أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ وَلَبِئْسَ مَا شَرَوْا بِهِ أَنفُسَهُمْ لَوْ كَانُوا يَعْلَمُونَ تتلو الشیاطین یا کے اوپر کھڑی الف ہے، اس کو ادا کیا، توینو توا کو صحیح ادا کر کے نون کے اوپر پیش ہے، اسے جلدی پڑھا، علی الملکینی لمبا نہیں کرنا، علی الملکینی فتنۃ فلا اخفا، بین المرئی اسے بین المرئی نہیں پڑھنا، ہم بضارین اخفاء شفوی بڑی مد کو ادا کرنا، یا مدہ کو ادا کیا اور نون کو جلدی پڑھا، ولا بئسا اسے ولا بیسا نہیں پڑھنا، ولو انہم آمنوا واتقوا لمثوبۃ من عند اللہ خیر لو کانوا یعلمون، ولو واولین ادا کی، آمنو اسے امنو نہیں پڑھنا، آمنو لمثوبتم اسے لمثوبتم نہیں پڑھنا، سین کی آواز نہیں نکالنی، کانو الف مدہ اور واو مدہ دونوں ادا کیے، یا ایہا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وَلِلْكَافِرِينَ عَذَابٌ أَلِيمٌ، رَائِنَا اسے رائینہ نہیں پڑھنا، مَا يَوَدُّ الَّذِينَ كَفَرُوا مِنْ أَهْلِ الْكِتَابِ وَلَا الْمُشْرِكِينَ أَنْ يُنَزِّلَ عَلَيْكُمْ مِنْ خَيْرٍ مِّنْ رَبِّكُمْ وَاللَّهُ يَخْتَصُّ بِرَحْمَتِهِ مَنْ يَشَاءُ واللہ ذو الفضل العظیم، یود الذین دو شد ہیں، دونوں کو صحیح ادا کرنا، یود الذین نہیں پڑھنا، ان ینزل اسے ان ینزلہ نہیں پڑھنا، علیکم من ادغام شفوی، یختص اسے یختصو نہیں پڑھنا، سین کی آواز نہیں نکال، ما ننسخ من آیت او ننسها نأت بخیر منها او مثلها ألم تعلم ان اللہ على كل شيء قدیر، آیتن یا کے اوپر حرکت پڑی ہے، اسے آیاتن نہیں پڑھنا، بخیر منها ادغام چھوٹی مد کو صحیح ادا کیا، مثلہا اسے مثلہا نہیں پڑھنا، الم تعلم ان اللہ لہ ملک السماوات والارض وما لکم من دون اللہ من ولی ولا نصیر، الم تعلم دونوں کے میم کو لمبا نہیں کرنا، لکم من دون اللہ ادغام شفوی اخفا، للہ اللہ کو یہاں نرم زبان سے ادا کرنا، من ولی شد کو صحیح ادا کرنا،
ام تريدون ان تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل. سئلا لمبا نہیں کرنا، سئلا من قبل قاف کو موٹا پڑھنا، با پہ قلقلہ کرنا. ود کثیر من اہل الکتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا حسدا من عند انفسهم من بعد ما تبین لهم الحق فاعفوا واصفحوا حتى یأتی اللہ بأمرہ ان اللہ علی کل شیء قدیر. ود شد کو ادا کیا، کثیر من یا مدہ ادغام دونوں ادا کیے، یردونکم من بعد ادغام شفوی اور اقلاب دونوں ادا کیے، من عندی اظہار، من بعد اقلاب اور دال کو جلدی پڑھنا. حق آگے جیم کی آیت تھی اس لیے ہم نے اس کو حق قلقلہ کر کے روک دیا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان وما کفر سلیمان ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق وَلَبِئْسَ مَا شَرَوْا بِهِ أَنفُسَهُمْ لَوْ كَانُوا يَعْلَمُونَ وَلَوْ أَنَّهُمْ آمَنُوا وَاتَّقَوْا لَمَثُوبَةٌ مِّنْ عِندِ اللَّهِ خَيْرٌ لَوْ كَانُوا يَعْلَمُونَ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا لَا تَقُولُوا رَاعِنَا وَقُولُوا انظُرْنَا وَاسْمَعُوا وَلِلْكَافِرِينَ عَذَابٌ أَلِيمٌ ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم ما ناسخ من آية أو ننسها نأت بخير منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء قدير ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدیر. اگر آپ کو میری یہ کاوش اچھی لگی تو اسے لائک، سبسکرائب اور شیئر بھی کیجیے.